kanjirtan kabajintoota hordoftoota keenya guyyaarraa hanagaa qophii tiyaan keessummaa beekamaa jabaa akka oromoottillee hundeeysaa jaarmaya afranqalloo kan bara 1954 akka lakkoofsa Itoophiyaatti akka lakkoofsa faranjii bara 1962 adeeroo keenyaa Ismaa'iil Mahammad Aadam wajjin kan turti taasifnu taagaa'e adeeroo Ismaa'iil Mahammad Aadam bara shan dura gaa wayitti jijjiiramu dhufu san miseensota jaarmaya afranqalootii wajjin dhufuun isaanii ni yaadatama. San booda gaa baroota shaniif karaa Jarman Berliinitti deebi'anii amma yeroo jalqabaatti dhufanii waan irratti dhufan qabanii waan addaati nu qaban waan ta'eef hundeeffamni jaarmaya afranqalloo kan waggaa 62ffaatis as magaalaa Dirree Dhawaadhaatti kabajama. Kanaanis walqabate egaa waa hedduu wajjaasuu hin dhagaa'ee adeeroo Ismaa'iil Mahammad Aadam baga nagaan dhufte. Baga nagaan dhufte. Hedduu isin galateeffannaa nu dhiheessuu keessaniif seenaa keenya irratti agartee akkanatti dhimmamtanii uummata keenya barsiisuuf beeksisuudhaaf akkanatti irratti qophaa'u keessaniif guddaa guddaan isin galateeffanna. Adeeroo galatoon egaa jaarmaa afranqalloo jaarroo keessatti biyyeen isin baattan kan laayyuu irratti ilaalamu miti. Akkuma walii galaattuu qabsoo uummata Oromootaan sadarkaa kana geessee bu'uurri asuma magaalaa Dirree Dhawaadhaati. San keessattis gaa'ibsii fi isinii fi Abiyyi Muusaa faan giheen isin taphattan kan laayyuu irratti ilaalamu miti. Kanaanis walqabatee gaawaa hedduu hafna kitaaba qaanqee ka'iinsa jalqaba seenaa sososoha aadaa uummata Oromoo jedhus barreessitanii biyya alaatti maxxansitanii hiirameeti jira. Asittis gaa kitaabni kun edishiniin lammaffaasaa maxxanfamee akka uummata bira gahuus qophiirra jirtan jeetiin amanaa. Mee dhufaatiin keessan qaamaa kun maaliif walqabataa jira? Isin gara biyyaatti agartee deebi'uu keenya takka isin bira dhufuu keenya akkanumaan osoo hin ta'in maaltuutu agartee hanqam takka biitii teenya guddina agarsiiste. Hanqam takka agartee biitii teenya agartee fuuldura deemaa jirti. Biitii takka agartee osoo hin guggufatin walummaan agartee akkana utaalanii samiitti dhaqqaban nama hin jirre. Qabsoo keessa agartee guggufataa jira. Rakkoo adda addaatiin mul'ata. Kana keessa baatee bahaniiti biiti guddina isii mul'ifti. Kuni abdii guddaadha qabna. Nagayini waaraanis ni bu'aa biyya teenyaa. Yeroodhaaf yoo waraan taanillee garuu itti adeemaa jira. Waa'ee ka'iinsa keenyaa yoo taate yoo waan ka'iinsa keenyaa kan haa dubbannu jennu taate biyya teenya keessatti agartee nu waan hin ta'in warri biraa warri akka Arabaa warri Yaman warri akka Hararii isaan gaa Adaree ja'an irraa Hararii ja'an kabajuu qabna keessatti warri biraattis agartee jira warri agartee akka Amaaraattis agartee isaan ammoo walleen baasan hin qaban haluma amma xilaa'uun dhugas wallise. Yookiin Mahmud wallisi yookiin Milik Osinaachoo wallisi isaanuma san agartee isaan deddeebisanii wallisan nu akkasii miti. Kan keenyaa ka'iinsi keenyaa karaa aadaatiin ka'uun dhukaasa goohaa maleeti. Aadaa jechuun dhukaasa goohaa maleeti. Kan itti dhageemu ammoo ka'iinsi kuni waan ifi agartee aadaadhaan haaneef nama keenya nama Oromoo qofa. Itti dhageeyama waan nu jechuudha. Nama keenya kan agartee caba qalbii caba guddaa keessa muraalli isaanii yookiin agartee nafsiyyaan isaanii haleelli isaanii agartee akka malatti caphee agartee harka hannatee gachaphee karaa aadaatiin suuta suutaan dammaysiisaa akka ka'anitti geessaa jira isaan malee. Yoo ati agartee kitaaba kana gara dhumaa irratti asirratti maal jedha. Qaanqee ka'iinsi ijoollee afranqalloo jam'aanni urjii bakkalchaa furgaase qa'ee fi kutaa isaa qullitti jaajjaa hin itinne. Qaanqeen san Oromoota bakka jiranitti dhaqqabuun dhagayaa fi haleela isaanii qirqirsaa daranuu si'eessaa jechuun immoo shingochaa akka ha'aa jaarmaya adda addaa jalatti jaaramanitti geessaa jirtiisi. Haala kanaan ijoolleen afranqalloo jam'aanni urjii bakkalchaa hangafa sossoohaati. Kana jechuun
كرو سسوها أمتا أوروموتي هيجا كرو سسوها أمتا أوروموت خناف كان كين قافس هرجعاتي هندامتو هنبدوسي يا أمني ودي مالي هيسينجا بوري قافز درب ميجيتو بوريج ما قافز جار ميجيتو بوري مالي أشرة وسوهم ببولين أمتى تربى بودا مؤكنا جهات مثلا للتجارة تجار جارة بعدها جهات مثلا لكلا كوسا ورا أوروبا أكوار أوروبا جهات مي تربات مي أفريقيا بارو تمسات وأدب رسم أورموجا أسوسا نشون لكن درا ورا أجرت طول ما في مجات والأركا خيس خي نخون بودا لا واقو تو فاتو خا خيس خوني مال جا أسبت ولالته جمعات أجرت أدى جارتشون أرألي اتفوفا أرألي اتفوفا دي ماجر لما أنا أدى وانفداته خان أغرتي أرموم ما خنان هامة تمي خيئي سجاو اللي أفرنك اللو جمعات أرجيب أكرجات خيئي جاسرت خيئي براكو لسكال جهاتمي لماجر جهاتمي لماجر جهاتمي سكال جارة أباكتاتي إيه خان الرت مدفة ما أباو جيتشو مي جارة إسان خان شوفو أغرتي خان أكا كان كنسن إنسان إيش أكبده كان كنسن أعرف ترى بارو تم ساجد ورا أعرف ترى باله ورا أعرف ترى ما تشافي طوله ما جو سبودا سما جماعة أعرف ترى أدا جارني أصغر ستين أرجع ترى سيدلي أم برسيت إن جرى واقري أما اتفوفا جرى جار ما ينخل لالي نابتو إيه أكسر أعرف ترى نابتو هما وني تخان اسم بكا غوتو غوتمتي غابس نتي جتا دي دابته متي بر سنيس بفبراتي نغرتي جارمين خن غدچا ديفلوب غچا جارماتي دي ماجرا جچول خاين سخني خي انغف خاين ساتي خاين سخني خن تكتا ده يسجرو خن اكن جارمي هنجرو اكو اورموتو جارمين افرنقلو خن يرو جل قباسن مقا اوردي بكلچاتي جارمي أنا أمت أرمو وليقال الرغو آداء في أفانيتي في قبصوتي نيس كانوا ما جاتوا إيه أما أسرتي مال جاءوا بكر موسى قفاني أنا في ساتو والبره أددت أغرت نما لماتو والبره جاء أكدت والبره ما شرتي وبكر موسى نما آلي ما قد على نما أغرت بكم سأجائبا قبا أغرت نما فتقنا نما تيس وبكر موسى مال جاء أنا أكملت أغرت نما خيني خاصنا خرا خمي خاص خرا عاداتي خرا عادان دخاسه جوها مليت خل دغي جوها سيسن اورمو قف نمني بران دغي بيكوز افا افا نيغا انا خرا خنا خيسي واني بولا بكر موسى مالجا لو اما اوغاجنو جولي افرنقلو اوغاجنو افرنقلو المان قلو سن سني متخني انتي اتفيني امته اورمو جچو دا اتفيني just chuda him beni ga bas oromo just chuda him beni oromo man in bekam ega mungisto hal mara be boda oromo just chuda bekam male in bekam misandro khani qottu jan khani galla jan khani mare jan in bekam gar mungisto ega be boda oromo just chuda gate qacelot bekam asbe nu man tara gwa khane jolle afran kallo dardara man tana khaeri bala gwa jan jolle oromo دردر أمان تنا خاهري برا جولي أرمو تفين أفراد إلمان قال له خجو أسان أساج أكنتي قد أبسني سنتي متي إلمان أسمان قال له إلمان قال له أفراد سن إنكلون قول أسخي اسمو جرم سن اللي أكمو لقال له أرمو إبسو خي سن أرمو إبسو خي أكسي أما أسخي سوقا سنتو مرا بخالني أغرتا خلمج على كسن مالي أفراد إلمان أما نمي غري مالو بعدان قوة تلاتي جولين غري أفراد إلمان قال له سن أبو كرم مساوي جنوا قام والبرة أكا كنتي بالرئيسو أن خرخنا الرخاء أما اسمالي جاني وللون نتي أجرتي ججنو أما خل نبينو من سدي من أفر فكنيا بابر بستان أديسي بابر بستان لفي خان هلا سديتي سديتي نوسيني بربادو مخيتي بربادتي أبي بريدو كتيتي أمي خنامتي أني خنين فدو وللو شيكو تكهمتو قوتو ما قوتو أكسين فلان جاني بولا أكا إن إرتي لالتي أكسيت بالرسول
واللينين أنا قلبي أبو واللي أقرتي سوداني سنين جاءني بيتي إسي سن إرتي لالتوتي يوفيت إسي قرقلش باقنية يوم فينيس إسي إرتي بودا أبو كرم الساهون دو قرقلش لي متى متى فلتيتي إغسن بودا إفيف متى إساتي بركو جل قبل نمشي نما بركو على نما هايو نمالي أكسيت إني بودا تجولي أفرنك اللو تنات جنو جولي أفرنك اللو أسج إلمان أفرنك اللو خنجأو متي إلمان أورمو أكجروت يجولا خطا هرري متي خرا جمع متي أرسي متي بالي متي مرا أورمو بالي أورمو يجولا اتفين متي أكسي أسخي سجرا أركوف تيسن أكسيت متي خان الان إني ما جعل أبو بكر موسى بسم الله إيقلي درواني قوتو فاروفي قلتاس ربي تقل فردو نما أمدين رحمته إساتيس نبي تبو فتو إيجسي أس إتأنسي خمفيتة غرفته إني غرفت جولي أرومود إني خلني فلو يجولي أرومود درام مانتنا جشو إيم بين جولي أرومود جشو والدنا جولي أفرانك اللو جن أفرانك اللو خانا يادة أبو بكر إساجي أنا قافت ليتين يونو تأمو جولي قطو جنة جولي أغرتي قالا جنة من قدون أغرتي نوديستو بوشان متاخين جتفسيتي مال في الدمغا كان يقول لك قلت مثلك قال لا وجدت نسلك امارا نرو خيم قال لا مسنجان ما لها جن وجنان لقينا نجي يقول لا فرق له جن هو الدنيا نجي باي اكن جچو دان يقول لي اورو جچو تفين اجار ما فرق له كس جار تنجي اي كس جار أكوالي قالت أن ونن برباتي ما كان كمانو ونمان أرمو فكاتاتو جارما أفرنك الله خان الراحاتي أفرنك الله سوني جارميف أكسي أرمو بكبو إيتي مالي أكسي إلمان الله أفرنك بكبو إيتي مالي مالي بخانا ونقر سيسا أفرنك الله غيسا جول لي ورر سوماليتي سن كيسي جل وانشان جدان قومي ورر أفان سلا أفان سوماليتي درين دواكما بيكا مصفاتي ورمو تكرا قراتي جلا هلا سنين يادميتي متي شنوما في خانا سواني بسوني أبدا أبدا ولكن ما أمتها إبسا أمتها ومتى لا كابينتي باروتم ساتي انشتي فدتي خنغرتي جارميني سن اكا جارمف باروتم ساتي يعني غرو دو شاتره اسان روسن اچات جوتره اغرتي مالكوني ايتوبيا چوكون بهر نيت اسوان جوسن قربان تكو خمبارو اجيسه وان خندي ساجچوني بودا جارتي دوفن هرب فن جاران فان سلاته بقباني سافي جا من إيش أبغى هذا إنسان جدد تهاسا وقعة مجانا قرتي تو كتوكا مكباجان بارو توم ساتي قديسا ليش أتلي قديسا ليش أون الدنيا أيانا كبا بافته أكسي ها قافا وان من دوخة نقافا بارو توم ساتو لينچ اوس يالين رتاس مرتي رت غرو نندونه جچو اندونه بودا لينچ اوليو تن حسوني تورن لينچ اولتا واه دو اباروت مسا حسوني تورني ويتا حسن مال جاني جرا باگدان جفني جان باروت مسا كان اندو ديفنو دو گونگراتي توري لينچ اون امونه مجيسنين ايه نما مجيسه هنن جرا باگدان موسن جفني جان امونه مجيسني بي حاجه چو اما دي بي خاني بي خا دي بي خا نمشي ستو گديسه ستو قدي سجرا لكو اني مو اسو وتالو داغاتا دراد اسو اسي اسو تالو نجابه انو سمبودا بودا ملي سبا غدات خان جبوتي ويس اكا ادو اركا قملوت لين جما هو غرتي في نما برا وجين ترجان جبوتي ويس يرو سنتي اوريدي اسان درو لفجلا قدم لي سمو اورمو تربات من افري بكدو في الفني خيسات إلى فجر جارة إيه جات أسوجرو أدبر سمو أبو جارة إيه جرو جا جاته مثلا أسد جارم تجد جاته مثلا إنسان دولا جارم يجارة أما وقال وفن جارة تك أكاتا أعرف تي إنسان بربادا جارة أكا باورانا تهي إنسان بيعلى بهني أكا إنسان يبدو بتن فرونتي خنا أكاس بربادا ولا بنا شرط
مالف نمي جامعات وجتايتي اينيو بها على اينيو تتو ادت اغرتي ريبريزنتاتي بتا اشرتي والدبن تناتل جدو حاسبني قاديه ما يسان جدو قربان خو نغتي اسام بيخا ورخو نيچاتي ملي وان اورمما تناوين قبني خنجو قبني ورشواتي قربان اكست ابدا نغرتي دويا اجيسا غرتي باو تمسا اسم حرقتي جيسني اي حرقتي اجيسا امو نمچي اكانين اني غلاسا اي غلاسا لك غلاسا بتي اينيو قربا غرتي ني دي ما نغوتس نتران كيما نغوتا دوتا خنجي ولسي قاديس عبد الله قاديس عبد الله قاديس عبد الله اك غارتي دنجو رادوبت سبونا لاسين جادميتي لوغتي اني اسان كيسان نمني كسان جوي هدو اسان افاس اذا وجيتوري ني ني وجيتوري قاديس انا مهدا حساس توري اي دا حساس توري وان اسان اك غارتي غارتي نو حنا غافا ايسوني في يا بافي جانسون غافا كيرو متا تو تابر جي جي تو تا دورا هبر نو غافا جو سني ايسا غافا سني يا غاري دا غامي اديرو اما تاكا غمان از ديبي نغا اما دوفاتين كيسن مالي في خنان دورا واهي اما دوفات كيسن تي نسبل قبتي جارميني هم دي فمني جارمي افرن قالو وغان شنتمي شنفا اس مغال ادري دا ات خبا جبي تدري اما دوفاتين كيسن مالي ولقبتا مسي سوني دوفاتين خينيا افير مني فيرميتي بولشا غرتي مغالاتنا تنو افيري كنتيبا كنتيبا اي بيتناتي تو اسن اسيتي جار تملي تكن خبجني وان اسن جار تنسن اسيتي خبجو قدن اسن بر دابنا خوتا اسيتي ايانا خنا خبجنو وتانو جاني اكسيتي غا ايغا غرتي بولشا بيان يامي موينوت جني اكسيتي والقبن دفني علي شبو دفو اندن ديني مالي لما تكوتو اغرتي غندا امريكا سن قيستي وان افلون كلو خنا سينا اسا خنا ددو بنا قلت يعني اكسيتي خلاص ديميني مالي نينيس قام قلبي نسيون وجن جراني قام قلبي دان وجن جرا تاري شبو دي نجريتو وجن اكجرتي لا لا نمي كان دو تمي اي فادو اما اما كجوديتي نيا تنغافس وان خنا وجن شهر رخيصة أنا مباري براتي سدو تدومي وري جرو ما تولا نما خدن كل تكو خدن ما كسني تاني وري لو بونجرا وري لو بونجرا إيه مقالات أنا خيصة نفكاتا أمتي نما لما جرا نفكاتا النسنيس آدم هاموتي في سليمان يوسف سال لمن خانات يجرا سليمان يوسف إبراهيم سليمان يوسف يمن ترانيني إيه دبي لو ترانيني ما لي لا لي كتابه خي ستي وانت تتوك النيجر ما الخنجو خو قبل وان جو جلال ورمون خاجرتي ورمون اركان فشاجرتي ورمون ايجار ما جرتي لا فين نقمنا يس نقمنا لا فين دبن نيجر يس نيجر غرو اديم سي خينيا خرا فول درا اول دي مسنين من اركو دبن اكاتا انت ميديا انت اكنت سين وجين دبچو وان غدالا اين يوتو اكنتا ايس وجين افان خنان اين يوس وجين دبت انجر يتلال وليتن دبر سودا من قدون جماعات افران كلو ما لك باس وليت كتي دري دبس بري بري سدوم انا وليت سدي وليت علي شبو وليت سدي وليت صالح وليت سدي وليت اين مكانسا ابي ابي ساغراو سدي وليت اللي تكوي لي شيء ولي قال انه تي نما افر ثاني سدي سدي ولا ستيك نما تكوتي قرشي سجلت مخفلو قبل اموت لاوم فان غافو ليسن على ما يشيتن غافو ليسن وري كفلا ما في سالي اما لو جمال جنة خن قرط خفلو بيتناف خن وان هندا با سنوتي مالف خيني هو همون اللي يعني من قدون سينو قبجان هوريستانا نيباس نجاني أجلو جيسني وريسني سخفلني وأني جعلي قالوا نمني أكا ليج أكل له هبت ولج في أمير لاس أميرون خخي إنسان ما أركا أكلا من سر يروس نيتي إيه. دابوك أبدن جان باتي سدي في باتي أفر ديمي ولين تجي باتي أفر بودا ولين تجي كراب بتوه أمرين دبرتي أمرين إيه هاي لسلاسن دابا جي ولين تنا أماس قانو تيس مالقوني
قبالة أغرتين في النية قبالة جشون نية والتجيف التزياتها تياتي من الرو الأركية نية تياتي رو ما قبالة أغرتين قوليتي إسان خان أكاتا إتن مخينيا في أكاتا إتن قتابولا إتن تريتمنت قدن نتيجة إما الماني سينيتي إنما إتن خوفل شي سودر هون إتن تولي إسان نتيجة أغرت إزاجرين تقولو تر أكامت أغرت أنا ما فكينا نما سنين تر كرسي قد وانا في دني منا ميشيل روفائيل را برنيت انا في دني شاسيس كسي هدت نبي راس اغرت جولوبتين نبا دلان تيني نيك ام فتي اغرت نبا وان كان وجيتشو نما خي ساهي ساليه نستاي اكوان جارتي تيا فرشو تنا اغرت تجي تنا ناكج ني ارك ني برنمني اني سكن مدو دوغي واني ججاو واني ددر بدون قبل من خفرتي سنه أكس أجينا جريجا أنا خنبودا وأنا كسي تياتره وجدتشو داب بس أوف ملك كربون جان هناك كذا سسورة قلوا فيه كذا جا منو تياتر كده كله جان يقول كان أماس مزجاج جا خيستي أجرسيس خي الناس نلقوه سنبودا سنتركم في سدفة ونورة تقول أتمي ما نخي إني خيستي ما اللي بيت عصير سنة قرتا هدا هدا خيسا جان هدا هدا خيسا أصلي سنة أقول ما جت شو هدا هدا خيسا جت شو يا هدا هدا خيسا جت شو مالي نتأمن تنا هدا خيس جرا زمان أرسل الله سين بود ما القدر ميشان تينياس منو مخين خيسة تكهر أم تقول منو إسماعيل قلمو خيسة أكن باني يو باستة سجس ناجاني إسماعيل قلمو تين المان خيتي تو هدي يوم جانين المان خي أباد أبنيتي أورفانتان يعني تيمن إسماعيل قال مو ميشانو تي براكتسي قلو في أنا نخل جناني مالك نين خناتي ميشا بتاتا تنهاتي سنو برجع نتيمون دندي يوان سوى جندوب بني على بهي سجيس نجاني عبدوش لازم أنا أركي غافتو كنا من الماء إبراهيم موسى وجنانا ديمو خوتنا جاي ملان جرانت أستيبي جايتي اتديبي أتينا ما خبر جمالا أما سلام أفان قبتو وين سيهما وجدو إنا نجي أوكي نجي نتين نوجي نجي أدير هي ركو قدو هي سجرة أسمع لك الموبان ميشا بري في الدن سكورتي نتسينني أكنتي دورسني يو أنتي ميشان تنسيبرا بعد أور وان نو سوجين دبني أتي ألا باستي سجيسنا المان خيتي سكرتي أورفان تهان يتيمة تهان خنا فلت رجاني نتمان إسماعيل قال مو أكملت ميشان وكنا هندوب بتوس نوتي نو أرجع إذا خنا رتي أولولا أوفنا عبد الرحمن لازم أنا ركيتي قوت نانجي تا إنانجي إسماعيل أديره هاي ركو بريجة ركود داخل سجرا أولولا سنرا دابا ميشان تبرا سنك بيتم تين نجا بتو قاس ميشان سنك سرنكا يعني دردروما نجرامي أسي خانة بيا سوماليا تأني تي نم التخاس ناجي نبو ودي خيني قا أنا علي براتي علي تشيتي إنيو قام محمد يوسفي علي شبوت لك علي شبوت إني توك الشابر ورا ها كذي إني أقريه إجاتي إنبوه إني بيا إنبوه إني ورا برا وقت والكابني جبوت ليني جبوت تقول يالما قاف علي برا فجبوت وجيتور تاني وجيتور إيه ودا علي برا جي ما سيبكاته واللي أفريوني واللي سأفان سعرتين جين أنا واللي سين جين وسيبنا ولا لو واللوم إساتي يا دخيتي شورور كاوي تنجتو أفانو ما أفرين إسيسان واللي سيب إساني بيبول شغافس قبتشو سمي خيس لك عندنا أفان إسانيتين إسان واني بربادن درمانون وأفيرانيتين وديدن موتمان أما قانت الأفنة أكا غارت نسيمتاني قل قل لما دري كبا خيستي واللومتين يابر يفي شقوية أغرسيس ما لين نور تروبسن أسي أسيمت ولا علي بالراب بان وركات تختبي عن سمالين كبو الدنيا نقل قلوي تأخذ ديبي جاني لما سدي نخيس على ديبي توك علي بالراتي علي تشي محمد يوسف ديبي أنا جبوتي هفت إيه جبوتي هفت نسي أنا عبد الله ساكسفون حفلة دي ديبنا جنة خلاص وماليا عبد الله ساكسفون يسير ما هذه رساتي تو أمباسي إثيوبيا يمن خيسة تنجرت سرنا دقي مالك افور جنن بيدي بسنينو اما خب انا في انا خب اغا فانا في امالين جي بي ايجيبت دقي بلا بيتي
انجلاند دكي برتيتي جنرال سكرتير ح الدنيا انت اكسين بربادك ككوفي انا اها اكس يعني هي اكستوري اكستوري سكندري سكول اوف فيتي قرا بي اوروبا تينكا تشايل اي سرى قرا اوروبا تينكا ايجيبت راين ايجيبت را اوروبا اي جيرمان سين جيرمان سين غابس لافا سين مالف استي في وستي جير سين ودن واستي غاني قبل واستي غان سين نقمن بازورتي اني قد نقمني بازورتي ناركا فورا ان لندن في ديما دريم هي غيرتي ابجو قبسن نرابدي سرابدي اچتي وجتات ايتين هاي غاجر ما في ستي بودا تكون ما برتوت اورمو اوروبا ايجار اكسي سو سو جير كمني نغاسو غدادا بيتا ني سلا جولي ورا اي بي ار بي سن سيني ور بعد كمني هوت جولي اورمو لا اورمو هوت جولي تكون ما برتوت اورمو ايجار وغامي غديرا وجه جولي غاب خان غاف تيكرين دفتي بي كبت ان اكاني اساف ادفايزر تو غورسيتو اكانت اور نغابت تون جينا ayoni deke achinin hojjeda je usifi mitin je oyane fino jetta ani oyane fino jetto gafo oromo biye fudatta nin do fanje na man tofa kitaba ba kitaba negaso ya gandi negaso matadure je umbarri fami to korati zwan kana khase ture ya gafana chi asdebu san aba ojin gargar bane ragara galani wanjo khase ture ni si ya ya kitaba sadu bizin ture ya ini sunakasiga amma wahe ini siringo ne male fifi تكون ما برتوت أورمو أوروبا قبلنا نمني تكو فردلا مرة وقتكتي هي يابدو إني نوجي جرامي لفجلا إساني وجي سين هذا بس ما الله لمن في ديجا أنا لك إيوان إسان تيجي لا لا سري متي وجي سين قافة ما فلتني بس دقيني ما لا أقول نوجا وني باس نجي لي نما يدون قبل دي ساجن يا ستا وما تمتي نتي iran fenefi itidisne garu isanu to kobo isbahu ariya tayet ma chitu president te lecho bar to ariya isa akas akwali bunu jajara wajji woni inga wali bwani ya wali bwani ya akas wangari daga amma usmail galmo iga khafni usmail galmo wata karajinu male inda barwa ya daga baba da ya da khanyani golobna ya duati usmail galmo tu balqabate wa hidu jira namo to sidi khan isawji induan ya akuma garte asitte zaman dar gi isa ajji famani ajji famni sani ho kamme wa daga baba to واني تربيتي انا ما عبد الله يو يا جامو جولي ددري غرا كان كان يزماش حاج ادم عبد صبور جتا دغيسن اي غرناك كانياك كان يزماش حاج ادم عبد صبور حاج ادم عبد صبور اي ور قالوتي اني هنيس غوستي سا قالو عبد الله يوسف عبد الله يوسف بيتي غني سي دي سنين جيل الدول جالي ati anga bakhia singorso ngalini nje isa faile fiddat khani galan ya faile fiddafan do basana chirtame agusini selbi isanu gasin biotas deban aile fransay jira as semu jira la chalu do fanga ma conference kaman building guys la dergi ya miche godemi dergi mal gol ni san beta afshala statementi takaba fari bande ya so tas denge se statementi bas sidratti dergi deger ekati nikna kema no emra ملي ولا باش تاني باسا يعني كان اللي قلنا كي هون امرا ملي ولا باش تاني هون مسلم يبالي قلنا كي يا ورا تاكسي تاكسي نجوج اي بوليس يا يونيفرسيتي تماريوش انسان كان كان وسو سو اسان كاس امو انسان ما جن هل في الدفن يكاتي قلنا كي امرا ملي ولا باش تاني بود ما قدي امباسي ان اثيوبيا كان ما نجي هاي المارم دانيا من عامل جانا dirgit terge dirgit jerisana dufa na galanje amma isan mal barbada isan mallo labash kana kambo de bisle biya qittuma duga finna yani sane kana dugumat inden de seninje inden de sen gana ni tuba kashan de kam ne qittuma duga fi do da fi ta ati asma to jada anje na ani kutu so hesani isin gorsu wande so ten yada khiyatu pashu de ya jada en anja ingalina anje salle chen sadanu girma milki tv هايلي في ذات يفي عبد الله يويا عبد الله يويا حجار سا انيزما جيتون اي وذا انسان انسان سكهما اجيسن ولا جيسن اكهما كما سريت اجيسن اجيسن هايلي في ذا كهما قول هايلي في ذا من هدا خيساتي الكان افرنكا الراباسن الكان داوني اني قالينا نجي نغا بسن عبد الله يوسف سغرتي سا مكيدان ديو كيلر جروب يتي قرر هايلي في يتلكاوني جينجل تشا قول اني برا اسا خرا ديو دغينجي جي وان فساسه
أبوته نوان رصاصة وقعت ملي وان برات وسود يمنو اتأجر المكينة لاندروفر بونيو لالو عبد الله يوسف. ألي برا قابس من فين جراشات وران؟ أشي ترى؟ لما وجي لما تو مكينة إساس أريهاني بونيو لالو عبد الله يوسف يا كستي جنجل شاغو الأنجيل. جنجل شاغو الرصاصة. قال أوان رصاصة إرتي فتن. أبان تكني جابر إرتي فتن سينجا جنجل شاغو الأنجيل. مينامي يا كستي جز. أكسي أجز. أبخر موسى تصدري بيجو تقبل نز ودود بسي بهي ديمو متخا درر لام. إذا مسكين الجروب أنتم مال جنان ونمنمان أجرتي ولا لو أكسي خاصة جم أنيسن أك جارم ودن ديو تجيسة أبو بكر موسى سو إني دوقة أبو بكر موسى تزغريت أنا وجي هريقة قبل جانيسي سبب نتجي هو مال إنسان لكن إسمنا ريدونا تابع ريدونا رأي وخم بفتح ريدونا را ودود بيسه قبوا وشمر دامي جاني مالي أجرتي سبب نتجي مال لا إني سبب نيسا جولي أفرن قال له جارموف أبو بكر موسى سبب سبب وجود داله إجازني فجسا إن ينم تقول له أكسي خباس ودن ده ينجرو أما أش كتاب خيستنا أركتن أبو بكر موسى ولا لا ولا لا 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 السنة اللي أنا ميدا ده بس سلمتي أما وعلى ما جرى علي برا لما سربا جاء أنا قلت له علي برا سربتوني علي برا واللسان أكسي علي برا سرب سيربو جاتشون دانس جاتشون لا لا أما ميدان تيني خان أرومو خان أبوياتا كولا غري وان كان ليدو بنا سيربا في واللسا والأبا واللسا لا في ولا لو جرا ولا لا تو جرا قد عامي خان جامو ولا لا لا وفيس ولا لو جاني جسني أماني ولا لا ولا لا لا إني ولا لا تو نما ولا لو سنباسو ولا لو سنباسو إسي وتاتي ولا لتو لا ولي قلت ولا لو وللتو ولا لا أكسي ديما واللسا واللستو أكسي ديما أما بقى أرتست هنجا واللي باس لي جرا يدوب بنا سنرتي ألي برا واللسا دمالي سربتو متي جو اللي انت يتبرا تهون أما شو بسو تجانيني سري متي سري متي أما نمني واللسو خلا شبسو واللسا واللسا قلي واللسا واللسا خلا قرتي كنا أشتري جو سو سربا إني سن سربا لا يو تاتي سربا سربتو لا إكزاكت لا كسي ما ليه شو بيسها في شو بيس تونجان أبدا نيجيرو شو بيس نسانو شو بيس نو يروني تام ما كنا تأهل يرو هركنو ردوا إنسان وروحن لو شو بيسها جنان إنسان كنو ردوا إنسان شو بيس ما ليك أمان سوتي سربو لا مي سربو لا قرتي أمان أكسي وان قارن وقفت أنا دير لما تام مزدي بيتي أما مومي إثيوبيا لا كل مدمون في خبجمون أبي يدامتي يروى أجرت إلى دبر سنملي مال أجرت مال جامع أكتر كنت إيش ما دبتان دبتان دبهيمان جان ميدان ورمو هندي دبهيمان جان دبهيمان هنتامو وني جون رجل مالي دبتان بارتي إزيما دبتان بارتي أغرتي بالعدينة دبتان أجل نمالي دبهما ينجل رونغيرا دبهما جاتشو سرريمي أما اسمعي لقلموتي أجيسا عبد الله يسبيتو ورأي أريبيتو في بيسون كناتوتو والجيكو توري عبد الله يويا حرر خيستي إسا اتقافة تمان أغرتي بارتي إغافسي إسا بادر بيكي لنا أنا برا درجي ما جانيني إسحاقو إني مدر إسحاقو ثالث إسحاقو سان إتقافة ما خن حرجت إني لا مالك وأن لكنيتي خرا إيجو خرا إيجو تي في خرا أوله خرا أقرتي بشان به خنا خرا بيو لكنيتي كتبولا من شاو الجيم دريت أواكسينو قال نمجا هيج لكويس جدا سينني دريت أوا أنا مسوداتي سان من شاو الجيم ولا رصاصة تقدر إيساني أكا أدام فتح عن قدن إيه نسوم بول عبد الله يوسف نيكابن هاي لي في الدنيا نيكابن أما س يا ها وان سام بلي سمالي بلي يو لباش ولا كامب يم ملش كان جو استيتمنتي تكوباس إيه درجين لك يا هاي لي في الدنيا في عبد الله يولي ميسون أنا باس استيتمنتين كوني كان إنسان أجي سي سي استيتمنتي سنة بلي يو لباش ولا كامب يم ملش هذا كان جو أما إنسان بلي تشوساني يعني ساني سلاقات إيميت إساني بربادن كنت أمّا لغاسن دكليرغور وفرن بيت إلى اللبو بربادن أبصون غارة هفتي؟ إيه
يدقوله تقول تقولك أول إيه بولا قلت أمم أواجه بربنا إنديم ونسن درجسي في الإيسو هنا مل ديبيتي كم بود ديبي جتاني سن جولي دائما مت إنديم يعني والرأكس استثمنتي سنباسي تكنيت مادة إنسان سين إدو جرنتي كبني أجلسوا في دوتي سنة على فدات في أجلس في سوا سنة تدو أني ما يسون كسيتي فجأة دمي كسي إسماعيل قلموت سبب ما خنا كابن قابو دليل كابن سبب أعتقد إسماعيل قلموت في إبراهيم عبد الله محمد إبراهيم وداي إبراهيم وداي إسماعيل قلمو بس ورب راجر إيه ستة والنجا دري أسات كي يعني أرا أعتقد تريني دي مهنا أرا تريني دي مهنا لك لك أرا تريني دي مهنا أرا بابري دي مهنا أشتي واني خيسيت ذا أبو أكو قطن قلم كأبو بني قبري ساني أكو قطن قلني تي قبري سان كيسيت تأول الإنسان أديرو إسماعيل محمد آدم يا متشخين جاهي نجتني يروك أبدنا رأرسان وقتني أشيت في نودين ترتي تاسو خيسني في مكاه ودفتو تخنياتين باجي سكلفي قلتو قلتو قلتو